السلام عليڪم منهنجا پيارا ڀاء گدڙ ۽ ڪڪڙ به پاڻ ۾ ياري رکي پوء دوست به ڪي ڪي سچا ڀائو اڳ ۾ هر شيء جي جانورن جي به دوستي هوندي هئي پکين جي به دوستي هوندي هئي جيت جڻي جي به دوستي هوندي هئي مال رزق انسان پر جنهن هر شيء جي دوستي پر وڻ به پاڻ ۾ گڏ هوندا ها انهن جي به پاڻ ۾ محبت هوندي هوا هتي هڪ ٻئي سان ڳالهائيندا ها پر هي عجيب ٽوٽڪو ٿورو مان توهان کي ٻڌايان ٿو ٿورو توجه سان ٻڌجو. گدڙ ڪڪڙ کي چيو ته توسان منهنجي دوستي پڪي آهي پر گدڙ لالچ ڪئي ڇو ته توهان کي پاڻ خبر آهي ته زوريء به گدڙ گهرن مون ڪڪڙ کڻي کائيندا آهن وڃي يا ڪٿي ڪو ڪڪڙ بانگ ڏيندو يا ڪٿي ڪا ڪڪڙي جي دانهن ٻڌندو ته به ڀلي ڏينهن هجي توڻي رات هجي. گدڙ دل ۾ خيال ڪيو ته هاڻي ڪڪڙ ساڻ مان ياري رکان ٿو، رات منهنجو واهه جو ڍؤ ٿيندو، ڪنهن جهنگل ۾ وٺي ۽ هي ويهندو اکيون ٻوٽيندو، مان ٽپ ڏئي ڪنڌ ۾ وات وجهي هن جي نه ڇڏيندس ڪا هڏي نه ڇڏيندومانس ڪا ماس جي ذري بس کنڀ ڦٽي ڪندومانس، ڏاڍو کائي ڪندس ڍؤ، وري پنجن اٺن ڏينهن کان پوء وري الله ڏيندو ڪنهن ٻئي ڪڪڙ کي ڏسندس. گدڙ دل ۾ بيماني ڪئي، پر بچائڻ وارو ته دا رب ڪريم آهي نه. مارڻ واري کان مارڻ وارو جو حيلو ڪيڏو به کڻي هلائيندو پر جيستائين امر نه ٿيندس ته ڪجهه ڪونه ٿيندس. پوء اجايون اٽڪلون اجايون هن جون سوچون. ادا سجڙو لٿو ڪڪڙ ته مٿي وڻن جو هيراڪو هو، منهن جو هيراڪو هو، توهان کي ڳوٺن ۾ ڪڪڙ هوندا ڏسندا هوندؤ. ڪڪڙ هيٺ ويهندو ئي ڪونهي، ٽپ ڏئي وڻ تي چڙهي ايندو، جا ڀت هوندي انهي تي ويهندو، جا پڃر هوندو، جا منهن هوندو انهي تي چڙهي ويندو، جا ڪوٺي تي چڙهي ويندو. پوء اتي پيو پنهنجون خوشيون ڪندو آ، پرن کي پيو ٽيڙيندو آ، کنهندو آ، ٻانگون ڏيندو آ. سج جو لٿو ته ڪڪڙ چيو ته هاڻي، گدڙ چيو ته هاڻي باقي اچي ٽيم بچو آ. گدڙ کي به بک ڏاڍي لڳي. ائين ڪندي گدڙ جو اکيون ٻوٽيون ته هن ڇا ڪيو ڀڙڪو ڏئي مٿي وڻ تي چڙهي ويهي رهيو. ادا وڻ تي چڙهي جو ويهي رهيو ته گدڙ جو ڇرڪ ڀري ڏسي ته ڀيڻا ڪڪڙ ته مٿي وڻ تي ويو هليو. ابول هاڻي ته مان بک مريندس هاڻي مان ڇا ڪيان. گدڙ کي چيس دادا تون مان هڪڙو ڄڻو هيٺ ڊڄان ٿو تون لهي اچ ادا مان مٿئون ويٺو آهيان مان جاڳان ٿو تون ڀلي ننڊ منڊ ڪر ۽ ڪا شيء ايندي مان وڻ تي آهيان مٿي ڏسندس توکي ٻڌائيندس تون في الحال ڀڄي وڃجانء مان ٻانگ ڏيان ته وري اچجانء. گدڙ ته هاڻي ڪڇي ته ڪونه پيو، هن کي ته بيماني اصلي کائڻو ڪڪڙ هوس پنهنجو يار. پر هاڻي غداري جو هن سان ڪري پيو ته هن سان ته الله ڀلائي ڪئي جو مٿي وڻ تي چڙهي ويو، وري به ڪڪڙ هن کي پنهنجي سنگت جي حساب سان، نباهه جي حساب سان هن سان ڀلائي پيو ڪري. ادا گدڙ مڙئي معنيٰ نماڻيون اکيون ڪري، ڪنڌ هيٺ ڪري ڪنڌ سان پيو چئي ته ها ٺيڪ آ. هن چيو ته هاڻي هي هينئر مون کي وارو ڪونه ڏنو اٿئي، هي اسر جو صبح جو جيئن لهي نه، تيئن هن کي کائي ڍؤ ڪري پوء ڏاڍو جيڪو آ سو وري پنهنجي منهن سان مان نڪتو پنهنجي ڳوٺ هليو ايندس. وري ڪنهن ٻئي ڪڪڙ کي چوندس ته تون مون سان دوستي رک، وري اهڙي حساب سان پيو مان پنهنجو ڍؤ ڪندس. ادا ڪڪڙ مٿي ويٺو آ ۽ ائين ڪڪڙ جنهن مهل بانگون ڏني ائين گج ڪوڙو ڪندو شينهن شير خدا جو جيڪو آ سو جهنگل ۾ رڻاٽ هاسا ڪندو آيو گدڙ کي چي ته ڀڄڻو ئي ته ڀڄ شينهن شير سو اچئي چنبو هڻندي شيون شيون ٿيندي ڀڄڻو ئي ته ڀڄ ادا گدڙ کڻي پيرن تي زور رکيو هي بانگون ويو مٿي جي شينهن اچي مٿو هيٺو بيٺو ته هڪل ڪيس چي تون ڪير آهين، ڪيئن آهين، تون ڇو آهين هتي منهنجي بادشاهيء ۾ توکي خبر ڪانهي هن ۾ علائقي ۾ مون کان سوا ڪا به شيء هتي نه آواز ڪندي آهي جيستائين مان نه ڪندو آهيان تون پنهنجي حڪومت پاڻ پيو ٿو هلائين مٿي چڙهي ۽ ٻانگون پيو ٿو ڏين توکي ڪنهن چيو آهي؟ چي مون کي الله جو حڪم آهي مان پنهنجي ٽيم تي هر شيء يا بانگ ٻانگ ڏيندو رهندو آهيان. هن چيس، توکي خبر ڪانهي مان شينهن شير خدا جو آهيان، مان چنبو هڻندس ته هي وڻ شيهون شيهون ٿي ويندو ته چي تون شينهن شير خدا جو آهين ته مان به شير خدا جو آهيان، مون کي به اهڙو هٿيار آهي جو مان هڪڙي گولي هڻندومانء هڪڙي اک ويندئي ٻي هڻندومانء ٻي ويندئي انڌو ٿي ويندين سڄي عمر ٻيلي ۾ گدڙ ۽ ڪتا ٻلا پيا کائيندئي جانور جند ئي ڪانه ڇٽندئي ۽ مهرباني ڪري مون سان جيڪو آهي جهيڙو نه ڪر ڏسان ته تون هن کي ڪيئن ٿو چنبو هڻين وڻ کي تون هڻ ته مان گولي ته ٺوڪيانء. ادا اڃا شينهن ويندي ڏسي ويٺو پيو مٿئون ڪڪڙ ڇا ڪيو وٺ لاهي ٺڪا کڻي ٿو ڪڍائي ته اک ۾ وٺ لڳي هيس. اک ۾ جو شينهن کي لڳي ته شينهن اک کي ماٽي ۽ وٺي ٿو ڀڄائي. شينهن چيو ته ڀڄ ڀيڻا جا پٽ هي ته هڪڙي گولي ايڏي منهنجي اک نڪتي آهي ته ٻي اک جي منهنجي نڪتي ته واقعي مون کي هتي جهنگ جا جانور کائي ويندا. ڀلا پوء به هڪڙي اک تي ته مان گهمندس ڦرندس ڏسندس وائسندس. ادا اهو آهي گدڙ ۽ ڪڪڙ جو قصو وري وچ ۾ شينهن پيو ٽنگ اڙائي. ڪڪڙ کي الله ڪهڙو عقل ڏنو ڪيئن شينهن کي وٺ جي حساب سان گولي جو آواز ٻڌائي ڌمڪائي ۽ شينهن کي به ڀڄائي ڇڏي. ادا دل جيڪڏهن مضبوط آ. ۽ دل پنهنجي اڳي تان قابو رکندؤ، ذهن پنهنجي کي درست ڪندؤ ته عقل دماغ سان اهي ڳالهيون سڀ ٿي سگهن ٿيون. السلام عليڪم يا علي مدد ۽ مهرباني ڪري اهي چاڪ منهنجا ٻڌي ۽ انهن جي مون کي موٽ ڏجو سنگت تائين پهچائجو سٺيون ڳالهيون اٿو باقي اڳتي زندگي رهي ته وري توهان سان ملاقات ڪري توهان کي نيون سٺيون ڪهاڻيون ٻڌائينداسين. السلام عليڪم.